انسانی حقوق لمبرداراں یا ہمے یورپ بہ بی یا امریکہ بہ بی، چونا و تیوگا چیمپئن جوڑ با انسانی حقوق ءِ۔ تو ظاہر ہے ما تیوگیں انسانی برادری ءَ گوشاں بھئی یک ظلمے بوگا ہیں، یک زیادتی بوگا ہیں، کسے اشرا دارگ ءِ کوشش بہ بی۔ ادا بھی ما انچو کنگا ہیں، مرچی فرض کریں ادا بازیں سیاسی جماعتانی کستے ہیں، ترقی پسند قوم پرست سندھی قوم ادا موجود ہیں، انسانی حقوق ءِ کسے نمائندہ موجود ہیں۔ تو ظاہر ہے کہ ما یک اویئرنس، یک آوازے کسے ما برگ ہیں۔ من یک چیز باز گوشین کہ 3.5 سال کہ پیپل پارٹی ءَ کس کوپگ ءَ کہ اس فوج توفک ایر کرتا بلوچستان ءَ جنگ ءَ پیپل پارٹی ءَ اے محسوس نہ بو۔ نوں کہ اس توفک ءَ را کہ زرتن بھی پیپل پارٹی ءَ کہ چو نشانہ کرتن تی، نوں پیپل پارٹی واویلا ءَ شرتا وتی طاقت ءَ استعمال کنگ ءَ۔ من سوز پیپل پارٹی کہ اس ترا کہ اس یک جمہوریت بندے کہ صحیح گوشی، 3.5 سال آ کہ جمہوریت ءِ درد نہ بو، بلوچستان ءِ درد نہ بو، ظلم نہ بو، نوں توفک کہ آئی سرا اے بو، نون آئرا کہ است اے احساس بو۔ اگر ما بگوشیں کہ زیادہ ظلم و زیادتی، اے 2012 ءَ را اگر ما بگوشیں ترقی بلوچستان نہ لوٹی، ترقی، بالکل مارے ترقی نہ لوٹی کہ مئے بلوچ براتانا بیگواہ گریا اور تشدد زد لاش ویران جنگل مارا اے ترقی نہیں، بلکہ زیادتی ءَ باز زیات ما گوشاں، ہمکہ گوشیں ظلم ءِ انتہائی۔ بلوچانی، بلوچانی۔